Salam alaikum. On va continuer à faire des vidéos, série de vidéos sur la création d'un site web avec le CMS WordPress. Donc pour installer WordPress localement, donc on doit télécharger la dernière version de WordPress. Puis on va décompresser ce fichier téléchargé تحت السيرفر ويب بتاعنا. Bon, donc لازمنا احنا سيرفر ويب. Si vous avez installé WAMP, donc racine نتاع السيرفر هي 3W. Donc تجيو تحت الدوسي هذا vous mettez le fichier compressé وتعملوا له décompression. والا اذا كان تخدموا على سيرفر ويب اكزامبل donc كيف الرسيم تاع سيرفر اسمه htdocs. Donc on va mettre le dossier تحت htdocs. Donc tout d'abord on va aller vers le site officiel de WordPress et on va télécharger WordPress. Mais avant tout, il faut comprendre qu'on a WordPress عنده deux sites officiels. Le site الاولاني اسمه wordpress.com والسيت هذا سي لا بارتي كوميرسيال نتاع ووردبريس. معناها في السيت هذا تنجم تعمل انسكريبسيون، تنجم تعمل كرياسيون تاع سيت ويب gratuitement، عنده اوفر gratuite وعنده دي زوفر payantes اللي فيهم لي فونكسيوناليتي الكل نتاع ووردبريس. Donc dans notre cas, on ne va pas utiliser cette offre-là, plutôt on va utiliser les ressources les موجودين في السيت officiel, le deuxième site officiel de WordPress اللي هو wordpress.org. هذا اللي باش نستعملوه pour télécharger WordPress. كيف pour télécharger les thèmes, les extensions. Donc réellement on va travailler avec ce site-là. Donc بالنسبة للتيليشارجمون نتاع WordPress vous cliquez ici. أنا j'ai déjà fait le téléchargement. مشيت حطيت الفيشي هذايا اللي هو un fichier compressé على الراسين نتاع الدوسي نتاعي. هو الفيشي. Donc c'est WordPress 5.3.2.zip. Donc vous regardez هنا c'est la version française. Donc je vais décompresser ce fichier là ici. Il va me créer un dossier اسمه WordPress. هو dossier WordPress كي ندخل باش نلقى فيه un ensemble de fichiers et des sous-dossiers. به دونك اول حاجه باش نمشيو نكسيديو للدوسي هذايا اترافير نوتر سيرفر ويب. دونك باش نمشي هنايا باش نعمل اكتواليزي للباج. هذايا الدوسي ووردبريس. Pardon. Donc on va démarrer l'installation. Donc pour cela WordPress يطلب منا une base donnée vide. يلزم هنايا باش نعطيه النون دو لا باز، نون utilisateur MySQL, le mot de passe نتاع l'utilisateur. الباز دوني موجودة sur quel serveur et je dois choisir le préfixe des tables. Donc pour cela je dois préparer une base donnée vide. Base donnée باش نسميها par exemple tuto. On va le créer. Bon هنا نسيت حاجة في الباز دوني. المفروض في الانتركلاسمون je dois choisir UTF-8 General-C. علاش الانتركلاسمون هذا لازم يختاروا بالطريقة هذه؟ خاطر هنا بار ديفو هو الوورد PHP ما ادمين كي يعمل لك باز دوني يختار لونكوداج دي كاركتير سيودوا. دونك احنا باش نستوكو دي تكست ان فرونسي او بيان عرب دونك لازم نختار لونكوداج هذا باش مبداش عندي مشاكل في لي تكست في لي تابل نتاعي. دونك لي تكست يظهروا واضحين. به عملنا الكرياسيون تاع الباز. دونك نرجع هنا on va lancer l'installation. Donc le base on a dit اسمها tuto. L'utilisateur root. L'utilisateur تاع الباز دوني par défaut اسمه root. عندوش مود باس. الباز دوني موجود على نفس السيرفر هذا لوكال. هذا البريفيكس دي تابل اللي هو WP. هنا من المستحسن هذايا نبدلوه البريفيكس بحاجة أخرى pour des raisons de sécurité. donc TSM تريبا. بون اش معناها البريفيكس؟ معناها الكلمة اللي باش يبدا بها أسامي لي تابل الكل. envoyer. on va lancer l'installation. donc باش نعطيه هنايا تيتر السيت نتاعنا سيت éducatif. l'identifiant تاع l'administrateur باش نكتب admin والمود باس admin. donc نجي هنا je vais confirmer l'utilisation d'un mot de passe faible. نعطيه الميل نتاعي tsm@gmail.com et installer WordPress.
دونك ووردبريس باش نجي نعمل له انستالاسيون دونك يستحق من باز دوني. الباز دوني هذه سميتها توتو. نورمال تو كان نمشي للباز باش نلقى فيها ان انسومبل دو تابل. بارمي لي تابل هذوما مثلا تي اس ام بوست هذه باش نلقاو فيها تو لي بوست لي زارتيكل نتاعنا كل. تي اس ام يوزر مثلا هذه سي اون تابل اللي فيها لي زوتيزاتور نتاع السيت نتاعنا. دونك عندنا ان سول يوتيزاتور اللي هو الادمينستراتور. الكونت نتاعو اللوجين نتاعو ادمين والمود باس نتاعو كريبتي مي احنا نعرفوها اللي هي ادمين. دونك نرجع توا l'installation, je vais me connecter. Donc je vais me connecter à quoi? Je vais me connecter le partie back office. Admin et se connecter. Voilà. Donc احنا توا في التابلو دو بور نتاع السيت نتاعنا. هذا لي فونكسيوناليتي نتاع التابلو دو بور نتاعنا. كي نحب نشوف السيت دونك نكليك هنا تو سامبلومون على سيت éducatif. اسم السيت نتاعنا هذه سي لا بارتي فرونت اوفيس. دونك ديجا هنا عندي اون باج كي كري بار ديفو. عندي هذا التيتر نتاع السيت سلوغان نتاعنا. دونك ديجا عندنا ان ارتيكل بونجور تو الموند محطوط في الكاتيجوري نون كلاسي. هذا الكونتوني نتاع الارتيكل. وعندي دوتر شوز en bas de notre page d'accueil. Donc, dans la prochaine vidéo, Inch'Allah, on va voir comment ajouter d'autres articles et comment appliquer les bonnes pratiques dans la saisie des articles.